سلام هاميتو على كبراتن كبرانن ازي برايم تقرنيا ايو نحزي زوارنا الخوم اقداسي معبالتات كم سعب قريبنا لنا حديش تخطاتلتنا كانالنا سبسكرايب ناقبرخم كتكتاتولنا بخبر نعدم نلومينا بزبلنا يوم عبيتو قدات قبل ዋና ጸላይና ብልጽግና እዩ ኢሉ ጀነራል ዮሐንስ መዲድ ንሱ ከም ዝበለው እቲ ስትራቴጂካዊ ጸላይ መሆኑ ዘቀመጠ ብልጽግና ከነቅልጦ ኢና ክብል ድማ ተዛሪቡ ኣብ ውሽጢ ውዕሊ ፕሪቶሪያ ኮይንና ብልጽግና ከንቃለሰሎ ሚና ዝበሎም ዓውድስታት እውን ገሊጹ እቲ ጀነራል ትግራይ ንምብታን ብዝተወጠነ ፕሮጀክት ዝተዓወተን ዝፈሸለን ዘቀመጠ እቲ ጀነራል ኣብ ጉዳይ ሓራ መሬት ጥብቅ ትእዛዝ ዝሕለፈ እቲ ኣዛዚ ደቡብ ግንባር ዝኾነ ጀነራል ልዕሊ ትግራይ ነቐምጦ ስለዘየለ ኣፈላላያት ኣይንቕበልን ክብል ድማ ገሊጹሎም ኣርሚ 24 ኣብ ውግኣት ወሎ ምስታፎም ኣመልኪቱ ዝሃቦ ምላሽ ዝምልከት ድማ ጸላእቲ ዝበሎም ኣካላት ከውጽዎ ይዳለው ኣለው ዝበሎ ዶኩመንተሪ ዘተዛረቡ ኣመልኪትና ድማ ብሰፊሑ ናባኹም ክነብሉ ኢና دربا قالات إثيوبيان إرتران سماي عارقلو أبزل أوان كاب إثيوبيا حادش نجر تسمع لهم قدمي سلسته ورحي آبن زتبهاله أبا محراز مرح زلو حاشكر بلسقنا زخنا ودب عبل على إرتراز حلفه السنة مرقزي سرعات بلسقنا مخانو بعلي زمسكرة نتانيون تزرق لهم أكال إثيوبيان راكم زيت فلت تجلس إرتران نزي حدا جنيا تكبار ملاش كتهب تثبيت زقبرو كوانتخنا بلسقنا نتي أفلتو من سام خنيات زبلهم انت تاتجن حدا جنيا تمخانو ميو تسمع زلهم سراويت بلسقنا مقصل تأتي أب معراب زكايدو زولو ورا لموون حادش زنور تقوار كم زجمرة تفليتم هزانا تقرايز مهارولن زنبرا أبيات تمرتي بمعصاو أي كألن بزبل مخنيات كاب ولد دي زغربلو شمقلنا نسيقو ولهم زيون أكال زينان أيو كسامود أتام سانان تصنيحهم نزيو مرحلوت بركز زبلو زعباتات كسامعهم چانالا سبسكرايب بمكبار دما بيت سبك تخونو نعدم وانا صلاينا بلسقنا أيو إيلو جنرال يوحنس مديد النسو كم زبلو اتي استراتيجيكاوي صلاي مخانو زقمطو بلصقنا كنقلطو اينا كبليو تزاريبو زلوم عبه تግራይ بلصقنا صلاي ايخونن يلو زمغوت سبن تحاليو دردر زدليو ايخونن نسوون صلايو كبليو اتي جنرال تزاريبو زلوم نزي زي قبل تግራዋይ انتحاليو نسوون صلايو زبل تحسو زلوو زربا اتي جنرال صلاينا فلطيو زبل دفون مدمدمتاون هيبلويم مديد نزي زبل اب عدغرات لحمشت معالتات تصنحه بغزام محدار تግራይ مريحنت خالوت اكلاتن استخايد باسعيبو استوسنه وساني مسرت بمقباريوم جنرال تادس وردز مرحوز نبره اتي اخيبا ابي تግራይ ዘሎ ናይ ጸጥታ ሽግር ምንጩ እንታይ ምዃኑ በደረጃታት ድሕሪ መምዛን ካብ ወጻኢ ዝብልዎ ዝፉነ ጸገም ሓደገኛ ምዃኑ ድሕሪ ምውሳኖም ከም ዝኾነ እዩ ተዛሪቡት ጀነራል ኣብዚ ሕዚ እዋን ትግራይ ዝመርሕ ዘሎ ግዝያዊ ምምሕዳር ጀነራል ታደሰ ወረደ ካብ ብልጽግና ዝተሾመ ምዃኑ ልብ ምባል ዘድሊ እኳ እንትኾነ ካብዚ ሓሊፉ እውን መደራደርቲ ሕወሓት ምዃኑን ብመሰረት እቲ ውዕል ድማ ኣብ ሕድሕድ ወገናት ዘሎ ኣጥማምታ ጸላኢ ዝብል ክህሉ ከም ዘይግባእ ዝገልጽ ምዃኑ ይፍለጥ እዩ ይኹን እምበር ኣብ ቀረባ ግዝያት ጀሚሩ ካብ ወገን ካድረታት ሕወሓት ብልጽግና ስትራቴጂካዊ ጸላኢ ምዃኑ እዮም ክዛረቡ ስምዑ ዘሎም እዚ ድማ እቲ ተፈሪሑ ዘሎ ዳግማይ ስጋት ኩናት ናብ ዝለዓለ ብርኪ ሓፍ ከብሎ ከም ዝኽእል እዩ ስጋታት ዝምዕብል ዘሎም እቲ ጀነራል ወሲኹን ተዛረብ ስርዓት ብልጽግና ጸገሙን ሕና ኢና ክብል ተዛሪቡ ዘሎም ከምዚ ክብል ድማ ተዛሪቡ ጸላኢ ብልጽግና ባሕሪ ጭልፋ ኣይኾነን ፋኖን ኦላንውን ኣይኾነን ዋና ጸላእቱ ንሕና ኢና እዚ ድማ ብተግባር ኣርዩና ኣይ ክብል ተዛሪቡ እቲ ንሱ ብተግባር ኣርዩና ኣይ ዝበሎ ድማ ንትግራይ በቲንዋ እዩ ድሕሪ ምባል እቲ ብነበር ግዝያዊ ምምሕዳር ትግራይ ኣይተ ጌታቸው ረዳ ዝምራሕ ዝነበረ ግዝያዊ ምምሕዳር ናይዚ ልኡኽ ኣፈጻሚ መንባሩ ድማ ኸሲሱ እዩ ጀነራል ዮሐንስ መዲድ ከም ዝብሎ እንተኾይኑ እቲ ስትራቴጂካዊ ጸላኢ ምዃኑ ዘቐመጦ ብልጽግና ከነቕልጦ ኢና ክብል ተዛሪቡ ዘሎ ኣብ ውሽጢ ውዕሊ ፕሪቶሪያ ኮይንኻ ብኢኮኖሚ ብጸጥታን ዲፕሎማሲን ፖለቲካን ክፈርስ ክንገብሮ ኢና كبل دما تزاربو نسو تግራይ كفرس ኣብ ዝደለወሉ ዘሎ እዋን ንሕና ክንቀደሞ ይግባእ ዝበለ ኮይኑ እዚ ድማ ልዕሊ ትግራይ እንሪኦ ነገር ስለዘይብልና ይክብሉ ተዛሪቡ ዘሎ ጆን መዲድ እቲ ባይተ ጌታቸው ረዳ ዝምራሕ ዝነበረ ግዝያዊ ምምሕዳር ትግራይ መገልገሊ ብልጽግና ነይሩ ጸላኢ እዩ ድማ ኢሉ ብምኽሳስ ትግራይ ንምፍራስ ስለዘይተዓወተ ግን ኸይዱ እዩ ክብል ተዛሪቡ ይኹን እምበር ኣይተ ጌታቸው ረዳ ብሓይልታት ጸጥታ ተደፊኡ ከም ዝወፀን ፈተነ ቅትለት ከም ዝተገበረሉ ዝገልጹ ኣካላት ወይ ድማ ኣብ ትግራይ ኮይኖም ንጌታቸው ረዳ ዝድግፉ ኣካላት
انتهاليوم ناي عرسوم قداي ايو حلفنت عين وسدلو منينا كبل دما امررو تزاريبويم سرعات بلصقنا تግራይ ናይ ምብትታን ዝሓዙ ፕሮጀክት ተዓወተሉን ዘይተዓወተሉን ኢሉ ኣብ ትሕቲ ዘቀመጦም ነጥብታት ድማ ጉዳይ ሓራ መሬት እዩ አልዒሉም ንሱ ከም ዝብሎ እንተኮይኑ ሓራ መሬት ኢሉ ዝተጣየሸ ዕጡቅ በቲ ንሶም ዝወሰንዎ ናይ ጥሪ 15 ውሳነ ልዕሊ ኮር ምክንያት ዘይኾነስ ቅድሚ እቲ ውሳነ ዝነበሩ ነዋሕቲ ኣዋርሕ እዩ ብምባል ሰራዊት ናይ ምፍራስ ሓደ ኣካል ከም ዝኾነን ቀዲሙ ብዝወፀ ትልሚ ብልጽግና ዝተተሓዘ መማረፂ ክብል ድማ ተዛሪቦም ሓራ መሬት ኢሎም መስረትዎ قدمنا يسراويت وسانة قدموا نوح ورحتاتي زتودب حيلون قدمي ممار تات كماي خمس تتحزون كاب قدمي لو خفصم زهاو حيلي كنت زكال صيرو تشالنج بس غطمو تحاوشو يم اي قالكن نبا خمس يلو خيدلو زحيلزي اوزي لفلالايزلو سب كل خليو جون مديد بزعبا أبا محرز اللخونات وانتزاريبيهم أبزي سومنات وسراويت بلصقنا ببركي كفلاتورز كمز تمارخلو سنجر خونات سمين ولو سراويت تجراي كمستساتفة عمسي الخازن الزحورتات كمزلو عمل كيتو مبريه ذهب أزازي جنبار دبوز خونة جون مديد كاب حدا شح كساب حدا شحن حمشتميتن سراويت تجراي تساتفو إيو إلهم بدوكمنتري عداليم كوز أو ودما أب خيدي كمزلو دما تزاريبيهم يخون بر سراويت تجراي أبتي خونات أي تساتفن قبل دما ملسيه بيهم ኣብቲ ዝነበረ ኹናት ሰራዊት ፌደራል ዝበጽሖም ስዕረት ንምሽፋን በትግራይ የሳብቦ ኣለው ዝበሎም ሓይልታት ድማ እቲ ዋና ጸላኢኦም ትግራይ ምዃኑ ዘመልክት እዩ ክብል እዩ ተዛሪቡ ዘሎ ይኹን እምበር ኣብ መሬትና ኮይና ክንቃልሶም ኢና ክብል እዩ እቲ ጀነራል ተዛሪቡ እንካይዶ ቃልሲ ንናይ ሓደ ጉጅለ ረብሓ ወይ ገንዘብ ዘይኾነስ ንህይወት ህዝቢ ትግራይ ዝምልከት ብሄራዊ ዕላማ እዩ ክብል ድማ ገሊጹ እዩ እዚ ድሕር ምባል ድማ ንሕና ብቕንዕናን ፖለቲካዊ ቃልሲ ሕርያና እኳ እንተኾነም ጸላኢ ዝበሎ ብልጽግና ግን ብተንኮሉን ብገንዘቡን ክብርብረና ክሸጠናን ይፍትናሉ ስለዚ ድማ ኣብ ሓድነትና ክነስጥም ይግባእ ክብል ብምግላጽ ሓድነትና እንተዘይጸኒዑ ነቲ ሓደጋዚ ክንዕርዮ ኣይንኽእልን ኮታስ ክንጠፍእ ኢና ክብል እዩ ተዛሪቡ ዘሎ ብመሰረቱ ኩላትና ክንርድኦ ዝግበአና ትፈልጥዎ እውን ኢኹም ዋና ጸላኢና ያው بلصقنا هم زخونت كلاتنا نفلطي او زي زدارادر سب كهلي كهلي يفلط تتدراديرون حق دا يكون انتي مالوتي الكا مسمع زد لي يكون كسمع زي يقولو زربا سلا زخونه لي اذا من معلي ما تفلطي صلاي ناس فلط كابزي زبقس قل في صلايها نحن هنا نسرعت فارنا يكون بحر يكون الفا يكون ولا يكون وانا صلايو نحن هنا ازيون مردا نوصح لي مسلني وانا صلايو نحن انتخوينا ز حيل زي اوعل بورتريا وشت خوينكا نزا حيل زي خمي تقلطو خمي تمكخو كله ناي تعدي ايكونومي بوليتيكا دبلوماسي ناي صتا سرحتي تግራይን مفراسن كمي كسرح خمس خل ردي ኣብ መንጎ ህወሓትን ብልጽግናን ዝተፈረመ ስምዕነት ፕሪቶሪያ ለሐሊሑ መሰረታዊ ዝተባሃሉ ነጥብታት እቲ ውዕሊ ጥሓሱ ምህላዎም ዝፍለጥ እዩ ብልጽግና እቲ ውዕል ዓወት ዝሓፈስ ኩሉ እዩ ብምባል ናብ ካልእ ዙር ብምውሳድ ካብዚ ሓሊፉ ድማ ብመሰረት እቲ ውዕል ሕገ መንግስታዊ መሬት ትግራይ ክምለስ ዘይምኽኣሉ ብወገን ትግራይ ዝኽሰስ ኮይኑ ዕጡቓት ብምስልጣን እውን ኣብ ሓድነት ትግራይ ዘነጻጸረ መጥቃዕቲ ክፍጽም ጸኒሑ ከም ዘሎ እዩ ዝኽሰስ زي خمزيلون هالو سراويت بلصقنا لومي مقصلتاتي بمعرب زكايدو زلو ورا لمون حادث زنور تكبار كم تجمره تفليتلهم بكوماند بوست تمرح زلا صلمتي ابل على نبرتاتان نبرت زيغاتاتان ورا ككايد صنحتي مكلاكيا لمودما تمهارونا ببيت مرتتات كيخدو خلخيلو مهلاوي تسامع زلم مكلاكيا اب صلمتي تمرتي كجمر خلخيلو حصانات صلمتي بمكلاكيا كم تخلخلو اما ينتغارو نبرت صلمتي ام حبيرم زلو نايتي كبابي ازازي بنبرتي بتدغاغامي زقرب الحتو ايخون
ኣይኮነን ኢሉ ከም ዝነጸጎ ስሩዕ ምህሮ ንኸጅምር ንቐጽሪ ኣብያተ ትምህርቲ ብዋርድያ ይሕልዎም ከም ዘሎ ድማ ፍልፍላትዮም ሓቢሮም ዘለዉ ብሽምግልና ትምህርቲ ንኽጅመር ዝቐረበ ተኸታታሊ ምሕጸንታ ኹልኹሊ ዝብል ምላሽ ተዋሂቡ ከም ዘሎን ክሳብ ሕዚ ኣብቲ ወረዳ ትምህርቲ ከም ዘይተጀመረ እዩ ዝግለጽ ዘሎ ኣብዚ ጉዳይ ድሂቡ ካብ ትግራይ ዝተዋሃበ ምላሽ ዋላ እኳ እንተዘይሃለወ ማሕበር ልምዓት ጸለምቲ ግና እቲ ኣብ ልዕሊ ህፃናት ወለዶ ትግራይ ዝግበር ዘሎ ኢሰብኣዊ ተግባራት ድንጋገታት ዓለም ለኸ ዝጥሕስ ምዃኑ እዩ ኣስሚሩ ተዛሪቡ ምንባሩ ይዝከር እዩ ካብዚ ሓሊፉ ድማ ኣብ ጸለምቲ ዝርከብ ሰራዊት ብልጽግና መዓድን ትግራይ ከም ድላዩ ጉሕጉሕ ምህላውን ወርቂ ትግራይ ብዘይ ገደብ ይጻወተሉ ምህላው ድማ ፍልፍላት ይገልጽዮም ዘለዉ ደርባ ቃላት ኢትዮጵያን ኤርትራን ሰማይ ኣብ ዝዓረገሉ እዋን ካብ ኢትዮጵያ ሓድሽ ነገር ተሰሚዑ ቅድሚ 3 ወርሒ ኣብን ዝተባሃለ ኣብ ኣምሓራ ዝመርሕ ዘሎ ሓሽከር ብልጽግና ዝኾነ ውድብ ኣብ ልዕሊ ኤርትራ ዘሕልፎ ውሳነ መርገጺ ስርዓት ብልጽግና ምዃኑ ብዕሊ ዘመስክር ትንታነ ድማ ሎሚ ተዘርጊሕሎም እታ ን30 ዓመታት ብዘካየደቶ መሪር ቃልሲ ነጻነታ ዝኣወጀት ኤርትራ ዘቆጥዕ ጸብጻብ ሆርን ሪቪው ብዝተባሃለ ማዕኸል ዜና ኢትዮጵያ ዝተቃልሐ ኮይኑ ኢትዮጵያ ኣፍልጦ ኤርትራ ዳግማይ ክትሓስበሉ ምዃና ዝገልጽ ትንታነ እዩ ኣብዚ ጉዳይ ምላሽ زهابت إرترا أب الدبلوماسي بتجبروا لص أب الدبلوماسي بتجبروا لص عرتات جن إثيوبيا سعنتم عرفوا أي ترفنيوم مسيحة هون ريفيو بزعباء إثيوبيا بزعباء إثيوبيا أب 1993 عام تمرت إرترا ذهبتو نايل على هاجر أفلتو داغماي كتجمجمون كتحسبون زت اللي بسنع مكرا خريو أغرب ظلم نزي مخنيات زغمت اتي بافلطو منغستي استزرغحت نتانا ኤርትራ ሓላፍነት ዝሰማዓ ጎረቤት ክትኸውን ስለዚ ኻልትን ኣብ ክንድኡ ንድሕንነት ኢትዮጵያ ተደጋጋሚ ስጋት ዝኸውን ሓይሊ ህውከት ስለ ዝኾነትን ኢትዮጵያ ነቲ ዝሃበቱ እውቅና ክትቐጽሉ ኣይግባእን ይብል እቲ በቀደማ ብርክ ዘውጽኦ እንተም እቲ ጽሑፍ ታሪካውን ፖለቲካውን መበገሲ እቲ ውሳነ ከም ዘይቀበሎ በመጥቃስ እቲ ጽሑፍ ታሪካውን ፖለቲካውን መበገሲ እቲ ውሳነ ከም ዘይቀበሎ በመጥቃስ እቲ ኣብ 1993 ዓመተ ምህረት ዝተዋሃበ ኣፍልጦ በቀንዲ ኣብ መንጎ መራሕቲ እዋን ኹናት ዝነበሩ ህወሓትን ሻዕብያን ዝተወሰነ ፖለቲካዊ ውሳነ እምበር ኣብ ሓቀኛ ድሌት ህዝቢ ዝተመስረተ ኣይነበረን ክብል ድማ ይገልጽ እቲ ውሳነ ዝሓሸ ጎረባብታዊ ርክብ ይፈጠር ኣብ ዝብል ተስፋ ዝተመስረተ እኳ እንተነበረ ድሕሪ 30 ዓመት እውን እዚ ተስፋዚ በሙሉኡ ጌጋ በመዃኑ ተረጋጊጹ ኣሎ ድማ ይብል በኻላይ ብርኪ ዘቀመጦ ምኽንያት ድማ ኤርትራ ንረብሓ ምዕባለ ኢትዮጵያ ካብ ምዕንቃፍ ሓሊፉ በር ባሕሪ ኢትዮጵያ ከም ዝጎበጠትን ነዚ ድማ ምስ ግብጺ ክትሰለፍ ከም ዝወዓለት እንዲሁ نزيد ما مسجبسي كتسلف كم زو عالتيو يزرزر إرترا أبز حز أوان حجاوي تجبات نهاجر زبكع قمنا كم زي بلاز جلسات إثيوبيا نحن هاجر زخون مسيرتاوي ملك عتاد كم سنة هاجراوي ورقت كم زجات أمان دما يموجت لهم أب ورقت زركبا هاجر إرترا بزيكا بحجة منجس زي تمحدرن أب ورقت زركب هاجر إرترا بزيكا بحجة منجسي زيت محدرن أب كاب 1993 عام تمرت أتحيزو حدو كامريكا كم زيت خايدلان تحتات الناس زيبلو وتادراوي سرعات مخانو وتادراوي سرعات يوز جز زلو بتوسخي أب مزجب فراجايل ستيت إندكس بسجعات زمدبا هاجرات مخانا دما حدا ملكت يكبليو حدا ملكتي كبل دما موجيتو اتيتنتانا وصحف بمخنيات زيودا بقداجو تدرنا مغاس مسل زيغاتاتن مليونات إرتراويانن بفلاي دما منسيات هاجروم حديقوم كسددو تجديدوم قطبا اتهاجر بغنزب دياسبورا معدناتاتن بقداج زسرحو سرعاتي استمسرت سلازغونا عابل على زيغاتات هاجر خبير زغونا مغاس سباوي مسلات تفصم الله سلازي هاجرنت ايغبان بحال اي سرعات بلصقنا ازي افلطو لعلاونت نغزيو زغبر مبر زي غير ايخونن كبل دما شفان هيبو ويم اهغراوي مثاليتات دما هيبام عالم نتي بتايوان زفلت زنبره بمرغاز افلطو ناب تشاينا زهابتلون مبراق جرمن حانت هاجر مخانا مسترغاغص افلطو زتنصغتلون اب حغي اهغراوي كم ملكعيو تقيساتو زلام حدا معلتون اكل ايثيوبيا كم زينبره تجلص إرترا ايثيوبيا جن نيرترا بفقادا نختفل افقيرات الايا كتبليا جليصام مس حلافنت زي تقصل سلا زخونت جن داغماي اتي افلطو داغماي كتمزنو
ሕጋዊ መሰረት ከም ዘለዋ ድማ አጉልሁ እዩ ኢትዮጵያ እዚ አፍልጦ ብምኽላኣ ድማ ካብታ ሃገር ዝመጽእ ምፍርራሕ ጥራሕ ዘይኾነስ ተግባራዊ ረብሓ ከም ዘለዋ አትገልጽ እዚ ተግባር እዚ ንኤርትራ ብፍላይ ድማ ብዛዕባ ጉዳይ ቀይሕ ባሕርን ወደባትን ኣብ ዝካየድ ድርድር ጸቕጢን ምግባር ከም ዝሕግዝ ተገለጸ ኮይኑ ህልውና ዘይብሉ ዝበለቶ መንግስቲ ኤርትራ ካብ አህጉራዊ ሕጋውነት ይግለል አህጉራዊ ደገፍ ከይረክብ እውን ይገብር ድማ ኢላ እቲ ትንታነ ወሲኹ ድማ ሓንቲ ሃገር ላዕላዊት ክትኸውን እንተደኣ ኮይና ንዝገበረቱ ተግባር ተሓታቲት ምዃና ዘርኢ መልእኽቲ ክህሉ ኣለዎ ኢትዮጵያ እዚ ኣፍልጦ ምውፃእ ንኤርትራ ሓላፍነታ ክትዋፃእ ከገድዳ ከም ዝኽእል ድማ ተንተንቲ ይገልጹ ኣለዉ ክቡራት ተኸታተልቲ እምበኣር ኸስኒ ሎሚ ናባኹም ዝሓረናዮም ኣገዳሲ ምዕባታት ነዚኦም ይመስል ነይሮም ሓቢርኩምና ስለ ዝጽናሕኹም ኣዚና ነመስግን ቻናልና ሰብስክራይብ ብምግባር ቤተሰብ ክትኾኑ ንዕድም ሰሰናይ